اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز۔ اور اساں ایں ٹائم موجود ہیں جناب، سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے سیکرٹریٹ دے اندر، اور ساݙے نال موجود ہیں جناب، چیئرمین رانا فراز احمد نون صاحب۔ اڄ دا انہاں دا ہک پروگرام ہئی، اوندے حوالے دے نال انہاں نال ڳالھ مہاڑ کریسوں کہ اڄ دا جیڑھا تہاݙا پروگرام ہے، ایندا مقصد کیا ہے اور ایندے نال سرائیکی عوام کوں کیا آگاہی ملسی۔ جی شکریہ جھوک نیوز، تساں ہمیشہ اہم ایونٹس کوں اپݨی کوریج ݙتی۔ اڄ دی اہم تقریب اس حوالے نال انتہائی اہم ہئی کہ ایندا جیڑھا مین بنیادی مقصد ہے، جیڑھے ساݙے نویں آوݨ والے تحریک نال جڑݨ والے نوجوان ہن، ساݙی یوتھ ہے، انہاں دی فکری نظریاتی تربیت کیتی ونڄے اور کیا اے تحریک کیوں شروع تھئی، کیا وجہ ہن، کیا مقاصد ہن، ساݙی تہذیبی ثقافتی کیا ڈیمانڈ ہن، ساݙے دھرتی ماء دا کیا ساݙے تے قرض بݨدا ہے، کیا ساݙا فرض بݨدا ہے، کیا تقاضے بݨدے ہن، کیا ساݙے حقوق ہن، کیا ساݙے فرائض ہن، کیڑھے ساݙے حقوق ہن جنہاں کول اڄ تک ساکوں تشنہ رکھا ڳیا، محروم رکھا ڳیا۔ ساݙی سٹرگل دے نتیجے اچ ساکوں کیا ملسی، بحیثیت قوم ساکوں شناخت کیویں ملسی، ساݙے حقوق دی بازیابی کیویں تھیسی۔ اے تمام چیزاں ہن جیڑھے اڄ دی میٹنگ اچ ساݙے انتہائی سینئر خطے دے نامور دانشور پروفیسر اکرم میرانی صاحب، جیڑھے کہ کہیں وی تعارف دے محتاج نہیں، کئی کتاباں دے مصنف ہن۔ اور انہاں دے، اساں آپ ہی جیڑھا آغاز کیتا ہے تے انہاں دی کتاباں تے کتابچے اور پمفلٹس اور کالمز پڑھ کے ساݙے اپݨی نظریات کوں اساں تقویت ݙتی، آبیاری ݙتی۔ اڄ اے یوتھ پارلیمنٹ توں آغاز کرݨ والی۔ رانا صاحب دی عمر دراز کرے، ہمیشہ اے کوئی نہ کوئی سرائیکی یا ساݙے علاقے دی صوبے دے حوالے نال کوئی نہ کوئی تحریک دا ابتدا کیتی رہ ویندن، کوئی نہ کوئی میٹنگ وی بݨائی رکھدن۔ اڄ دی جیڑھی ساݙی نشست ہے، جیڑھے ساݙی عمر دے لوگ ہن، اوں زمانے کافی ترقی پسند تحریکاں ہوندیاں ہن، جݙاں اساں بالکل جوان ہاسے۔ اساں کوں یاد ہے کہ او سٹڈی سرکل ہوندے ہن مسلسل، پاکستان دے بݨݨ کنوں پہلے جیڑھے سارے سینئر دوست ہن، او ساکوں ݙسیندے ہن، ول پاکستان بݨیا تاں ول وی او جاری ریہاں۔ تاں تقریباً ہفتے اچ ہک دفعہ۔